Hi، أنا اسمي سما وهذه أختي هلا، وأنا أحب اللون الأسود والأبيض وما أحب ألوان غيرها، وما أحب جو أختي لكني أحبها. Hi، أنا اسمي هلا وأنا أحب الألوان كلها، وأنا بعد أحب أختي لكن ما أحب جوها. ويلا نبدأ بالقصة. طبعا أختي هلا دائما تحب الرقص وهوايتها الرقص وتحب الرسم والأشياء هذه، لكن أنا ما أحب غير إني آكل وبس وأنام، لأني انطوائية وما أحب إني أكون اجتماعية زي أختي. Yay، خليني أرقص، هاها، هواية الرقص أصلا. Yay وناسة. خليني نروح أكلم أختي عشان تنام، لأنه ما ينفع كذا. أختي لازم إنك تنامين، لأن الحين موعد النوم والوقت تأخر. لا، أنا أحب أجلس أسهر لأني أحب أرقص، فأنا أبغى أسهر إني أجلس أتفرج على الإيباد والتلفزيون وإني أرقص وأرسم. خلاص كيفك، هذه مصلحتك. طبعا قدامكم هذه أختي زي كذا طول الوقت تحب تسهر، عشان دائما تحب تتفرج على إيبادها وتحب تتفرج على التلفزيون، لكن أنا ما أحب أبدا أبدا، وبس أحب إني أنام وآكل وبس. خليني أروح أنام. أخ. وش يخليني أبدل ملابسي؟ طبعا زي ما انتم شايفين هذه هي بيجامتي، وانتم بتستغربون انه ليش كذا بيجامتي مو بحلوة ابدا ولونها اسود، بس انا الصراحة كذا احب لاني انطوائية وذوقي مو بزي ذوق اختي. الحين راح اروح انام. صباح جميل. الحين خليني نروح أصحي أختي، أكيد ما راح تقوم لأنها نايمة متأخر. يا الله راح أتعب معاها، بس يلا بشوف حل إن شاء الله راح ألقى حل. أختي، أختي يلا قومي، أختي يا أختي. طبعا زي ما انتم شايفين هذه أختي أبدا أبدا دايما تنام متأخر زي ما قلت لكم، لأن دايما هوايتها أنها تروح ترسم وكذا، فراح أصحيها وارجع لكم. يلا أختي قومي. خليني أنام شوية. لا ما ينفع، عندنا مدرسة. خلاص أوكي يلا. طبعا هذه أنا وراح أوريكم لبسي للمدرسة. خليني ألبس لبسي. أحس لبسي مرة حلو. مرة حلو صراحة لبسي. واو، لبسي مرة حلو الصراحة. الحين راح أقول أختي نروح المدرسة.